بیا۔ مرچی شمئے سینانی توکا ہر کس مستری دوگا بندی، آئیر ماپ کئیں۔ مرچی آسمان ءَ ہرے کپتا۔ مرچی دو جنین کاموشی سر نشتہ بوتا۔ دنیا ءِ توکا شتریں وزیر اعظم شہباز شریف ایں۔ او چنچو ہبر تہلیں تو سگتا، بس تئی میاریں من تو لوٹتا، جادو چٹاں دل تر۔ ارے مزار چودہ تو چی سمجھے نالائک، تو اکثر میمز بنانا بیا من چنچو پارا تو چی نیاگا نالائک۔ ہاں؟ صبر کرو، بولا دھکا مکی نہیں کرنے کا، آرام سے لینے کا۔ چالیں بھئی۔ برابر ٹھیک ٹھاک۔ مزار چودھری من مسئلہ پسلہ اڈ کتگاں۔ مزار چودھری منی ملگا اتکا مچی، ما درسیں مسئلہ سنگت منگت نشتگاں۔ آپ ماپ چاہ ما آتا ما۔ آؤ، نوں مئے مسئلہ بزاں ختم ایں۔ آؤ، مجھے لائک بکنے، فالو بکنے، کمنٹ بکنے، شیئر بکنے۔ یہ مزار چودھری۔ اڑے تو چادری بستا۔ یار کوئی سے کلام جے گار بیتم واری دا کہ تو شپے مارے شے ذلیل کتا۔ گڑا کجا ملے؟ اے ہاں، وہ کوئی بنا بیتے شو شے کلام بہ جان۔ شدا نہ کشتا ہو۔ اے میری مارا تو کشتا۔ آؤ ہاں۔ کر، کر، تو کجا ہے کر؟ گاؤں میں۔ پھر چیال ہے؟ شکر وشیں حالاں دے بارے۔ تو سک دیریں گار بیتگے، تئی ویڈیو نشتگاں ٹک ٹاک ءَ، بارے چی وجہ ہے؟ آ ٹک ٹاک I D میں بین بی۔ چون حالاں کن؟ انچو کمپنی والا بین کو۔ رپل بگو ترا بیجا تو بارے نوکے I D بابت چی گوشگ لوٹے؟ مسیح جدگال نوکے I D پک کتا، اے بابت چی گوشگ لوٹے؟ ٹک ٹاک I D ہمارا نی سپورٹ بکنے اور ہمارا لائک بکنے، فالو بکنے، کمنٹ بکنے۔ ما نی نوکی نوکی ویڈیو ٹک ٹاک ءَ یلہ دیاں شمے واسطہ۔ شریں نا، سلامت بکن۔